تخرج الا الخال، واللي ينخى علي عالضيجه يقضيها. اذا هو محمد ناخذ الباب، خيبر من عصا خرب سراقيها. سامع يا علي وشايف اله وقفات، حامل جار موته وعدله تحميها. اذا مراد العدوك تطى من يحتاج، الماليته كدر ايش راح تطيها. وعرفك ما تعوف النادبك يوم، علي وي اللي ضدك ما تسويها. وواضح يا علي شنك. ورحمة الله وبركاته. هذه مناشدة الإمام علي عليه السلام محمد بن بنات أربعة المنتسبات. هذا أكثر من دكتور بالنجف، هذا بالنجف. قالوا عدة فتحات، بس الحمد لله كان نظيف. شيء صار حاليا بالموصل بنات ما عندي شيء. واشكر الدكاترة.